کراچی ءِ دمگ نیو کراچی ءَ گارمنٹ فیکٹری آتش زدگی ءِ سبب ءَ گپتگ۔ فائر بریگیڈ حکام ءِ ردا آتش زدگی ءِ ویل نیو کراچی سیکٹر 8 ءِ نزیک ءَ گارمنٹ فیکٹری ءَ پیش اتکگ۔ حکام ءَ گوشتگ کہ منگل ءِ سہب 7 بجے نزیک ءَ سے منزلہ ماڑی بیسمنٹ ءَ آس لگتگ۔ آس ءَ سرجمیں فیکٹری وتی لپیٹ ءَ زرتگ۔ فیکٹری ءَ 200 ءَ چہ گیش 300 مردم موجود بوتگ۔ فیکٹری ءَ آس کشگ ءِ نیام ءَ ہشت فائر بریگیڈز ہم ٹپی بوتگ، ہما کہ عباسی شہید ءَ آرگ بوتگ انت۔ مزن وزیر ءِ پد صدر مملکت آصف علی زرداری ءَ ہم روانکیں ہفتگ ءِ سرکاری تر ءُ تاب ءِ سرا چین ءَ روگ ءِ گمان انت، وہدے کہ بلاول بھٹو زرداری ہم ہمراہ بیت۔ صدر مملکت چینی ہم منصب ہوار خاصیں شخصیت ءَ چہ گند ءُ نند کاں۔ سی پیک ءَ ہوار دمگی ءُ میان استمانی جاور حال ءِ سرا تبادلہ ہیال بیت۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ پنجاب ءَ گندم ءِ کمی نہ انت۔ ہار ءِ نام ءِ سرا آزاتیں نہاد ءَ ودی بوگ ءِ سرا سروزیر پنجاب مریم نواز ءَ گندم ءُ آرت ءِ نہادانی درگت ءَ فکرمند ایں۔ صوبہ ءَ گندم ءِ کمی نہ انت، بلے کمیں مردم ہار ءِ آفت ءَ چہ ہچ وڑیں فائدگ چست کنگ ءَ نیلاں۔ دراہیں فلور ملز مالکان، آڑاتی ءُ ہمگرنچیں مردماں 3 روچ ءِ وہد دئیگ بوگ ءَ انت۔ حیدرآباد ءَ 4 کلاک ءَ چہ برجاہیں ہور ءِ سبب ءَ چہ جتائیں دمگاں اہم شاہراہ ءُ نشیبی دمگ زیر آپ بوتگ۔ آپ ءِ جاور حال ءِ پیش نظر تیوگیں ضلع ءَ وانگ ءُ زانگ ءِ ادارہاں تعطیلات ءِ جار جنگ بوتگ۔ حیدرآباد شہر، لطیف آباد، قاسم آباد ءُ تعلقہ حیدرآباد ءَ لہتیں جاہاں تیز ءِ ہور ءِ رد برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ الرٹ ءُ ہور ءِ جاور حال ءِ سبب ءَ مروچی حیدرآباد ءِ سرکاری ءُ نجی تعلیمی ادارہاں تعطیلات ءِ جار جنگ بوتگ۔ رحیم یار خان ءِ دمگ لیاقت پور ءَ موضوع نور والا ءَ سیلاب ءَ چہ اثرمندیں مردمانی کشتی چپ بوگ ءَ چہ پنچ مردم ڈبتگ۔ دو زالبول ءَ ہوار سے مردینانی لاش کشگ بوتگ، وہدے کہ دو مردم انگت داں گار ءُ بیگواہ انت۔ لیاقت پور ءَ بند پروشگ ءَ چہ اثرمندیں 16 دیہات ءَ چہ 2000 مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ۔ ہزاراں ایکڑ ءِ سرا فصل ءَ تاوان رستگ۔ مظفر گڑھ ءَ ترندیں ہور ءَ چہ بازیں دمگ آپ ءَ ڈبتگ۔ دریا چناب ءَ ہیڈ ترمیم ءُ پنجند ءِ سرا بہاؤ ءَ کمی آہگ بندات بوتگ۔ وہدے گڈو بیراج ءِ سرا آپ ءِ آمد ءَ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ آپ ءِ آمد گیش بوان ءَ 4,25,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن لاہور ءِ ردا ہیڈ ترمیم ءِ سرا بہاؤ کم بوان ءَ 5 لکھ ءِ نزیک ءُ پنجند ءِ سرا 4,52,000 سر بوتگ۔ ہمے وڑا دریائے راوی ءُ دریائے ستلونج ءَ ہم برزیں سطح ءِ سیلاب۔ افغان شہریانی وطن واتری ءِ رد برجاہ انت۔ محکمہ داخلہ خیبر پختونخوا ءِ ردا گوستگیں روچ ءَ روز طورخم بارڈر ءَ چہ 2491 افغان شہری وطن واتر شتگ۔ واپس اراکین ءَ افغان شہریانی تہا 746 در قانونی وڑا مقیم بوتگاں۔ صوبائی محکمہ داخلہ ءِ ردا خیبر پختونخوا ءِ راہ ءَ 7,43,000 افغان شہری وطن واپس بوتگ انت۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ یکشل ءَ پروازانی بندات بوتگ۔ پاکستان ءَ ایران ءِ سفیر ڈاکٹر رضا امیری مقدم ءَ باضابطہ جار جنگ بوتگ۔ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ گوشتگ کہ ایران ءُ پاکستان ءَ ہوائی سفر ءِ جامع معاہدہ طے بوتگ۔ معاہدہ رابطہانی بالخصوص صدر ایران ءِ انوگیں تر ءُ تاب ءِ سبب ءَ ممکن بوتگ۔ تعاون ءُ سہولت کاری ءِ سرا حکومت پاکستان ءِ منت گپتگ۔ بلوچستان ءِ اپوزیشن گلانی نیمگ ءَ آل پارٹیز ءِ راہشوناں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ 2 سپتمبر ءِ ویل ءُ سرکار ءِ نیمگ ءَ حفاظتی انتظامات نہ بوگ ءِ ہلاف ءَ بلوچستان ءِ گلانی نیمگ ءَ تیوگیں بلوچستان ءَ دربندی ءُ پربندی ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ نیام ءَ مئے کارکنانی سرا لٹ ءُ کوٹ کنگ بوتگ ءُ آہانی ہلاف ءَ کاروائی کنگ ءُ آ دزگیر کنگ بوتگاں۔ اے درگت ءَ 11 سپتمبر ءَ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ پریس کلبانی دیما زہرشانی کنگ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ مدرسہ ءِ نودربراں ہوار ہشت بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست کنگ ءِ سرا آئی جی سندھ لوٹ کتگ۔ جسٹس ظفر احمد راجپوت ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ پیشرفت رپورٹ جم نہ کنگ ءِ سرا آمیدگس ءَ پولیس ءِ سرا برانزشانی درشان کتگ۔ ایس ایچ او ءُ ڈی سی پی سعید آباد ءَ شوکاز نوٹس شنگ کتگ۔ آمیدگس ءَ آئی جی سندھ ءُ ایدگر ءَ چہ وضاحت لوٹ کتگ۔ سجانی دمگ ءَ چہ بیگواہیں شہری ءِ گمشدگی ءِ مقدمہ درج کنگ ءِ کڈنی داتگ۔ میرپور خاص ءِ دمگ میر شیر محمد خان ءِ تاریخی ماڑی ءِ چھت ءَ ہور ءِ سبب ءَ کپتگ، بلے وشبہتی ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ، درستیں اسٹاپ رکتگ۔ اے ماڑی 1926 ءَ جوڑ کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اپوزیشن اراکین ءَ رابطہ کناں، منا ووٹ دئیگ ءِ گوشتگ۔ پی ٹی I ءِ بائیکاٹ وتی ممبران ءِ سرا عدم اعتماد اِنت۔ پنجاب اسمبلی ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ رویہ غیر جمہوری اِنت، ایوک ءَ فساد لوٹاں، ایشاں نہ ایوک ءَ حکومت ءَ بلکیں تیوگیں راج ءَ دارگ لوٹیت۔ پی ٹی I ءِ گورا راہ فرار ءَ ابید ہچ وڑیں راہ نیست۔ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ 10 بگر داں 12 مردم منا ووٹ دیاں، ما آہاں گوں رابطہ نہ کتگ۔ ما آہاں گوشتگ کہ شما وتی نمائندہ ءَ ووٹ بدیت۔ بنجاہی وزیر غذائی تحفظ رانا تنویر حسین ءَ گوشتگ کہ ہار ءَ اثرمندیں بل ءِ تہا ٹیکس معاف کنگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ لین ءِ بلاں ریلیف بنجاہی حکومت دنت، لینڈ ریونیو صوبائی حکومت بل ءِ تہا ٹیکس معاف کنت۔ رانا تنویر ءَ گوشتگ کہ سیلاب زدہ دمگاں لین ءِ گیشیں بلانی نوٹس زوریت، چوشکہ اے دمگانی سروے سرجم بوگ ءَ گوں کسان پیکیج ءِ جار جن انت۔ بنجاہی حکومت ءِ وام ءُ واجبات ملکی تاریخ ءِ نوکیں برزترین سطح ءِ سرا سر بوتگ۔ اسٹیٹ بینک ءَ جون 2025 ءَ داں ملک ءِ سرا وام ءُ واجبات ءِ حساب ءُ داد شنگ کتگ۔ ایشی ردا بنجاہی حکومت ءِ وام مالی سال 2025 ءَ 13 گیش انت۔ حساب ءُ داد ءِ ردا بنجاہی حکومت ءِ وام جون 2025 ءَ داں 77888 ارب کلدار بوتگ۔ بنجاہی حکومت ءِ وام جون 2024 ءَ 68914 ارب کلدار بوتگ۔ وزارت منصوبہ بندی کمیشن ءَ ہار ءِ سبب ءَ ملک ءَ بوتگیں تاوانانی بابت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا 6200 لائیو سٹاک، 9166 لوگ تاوان رستگ، 239 پہل پرشتگ، 672 کلومیٹر ءِ دگاں تاوان رستگ۔ تنیگت ءَ 863 مردم بیران، 1147 مردم بیران بوتگ۔ کشمور ءَ دریائے سندھ گڈو بیراج ءَ آپ ءِ سطح گیشی ریکارڈ۔ بنشون ءِ ردا گڈو بیراج ءَ آپ ءِ آمد 443494 کیوسک ریکارڈ ءُ اخراج 434294 کیوسک ریکارڈ۔ گڈو بیراج ءَ چہ مرچی مزنیں ریل ءِ گوزگ ءِ گمان انت۔ 24 کلاک ءِ نیام ءَ گیشیں آپ آہگ ءِ پد آپ ءِ سطح بلند بیت۔ جیکب آباد ءِ تھانہ صدر پولیس ءُ حساس ادارہانی مشترکہ کاروائی۔ پولیس ءِ ردا گوڑ سنہو خانہ رند ءِ نزیک چیکنگ ءَ منشیات اسمگلنگ ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ لوڈر رکشہ ءَ چہ 28 کلوگرام چرس برآمد، اسمگلر ولی محمد پٹھان دزگیر۔ برآمد بوؤکیں منشیات بلوچستان ءَ چہ سندھ ءَ اسمگلنگ ءِ کوشش کنگ بوتگ۔ بھارتی آبی جارحیت ءُ سندھ طاس معاہدہ ءِ ہلاپ ورزی برجاہ انت۔ بھارت ءَ دریائے ستلج ءِ آپ یل داتگ۔ وزارت آبی وسائل ءَ تاوان ءَ چہ بچگ ءِ واستہ ہنگامی الرٹ شنگ کتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا بھارت ءَ سفارتی چینل ءَ چہ پاکستان ءَ سرپدی داتگ۔ ہریکے فیروزہ پور ءَ چہ سیلاب ءِ ہترہ انت۔